ہاسیں رپورٹ، بلوچستان ءِ جاور ہال ءُ احوالکاری۔ بلوچستان ءِ جاور ہال ءَ احوالکاری ءُ صحافت ءِ پڑ ءِ گشاد مدام لک بوتگ۔ استان ءِ ظلم ءُ زوراکیاں بگر دانکہ بلوچ ڈیھ ءِ وسائلانی لٹ ءُ پل ءَ احوالکاری ءَ پہ دل ایمنی وتی علمی ءُ کسبکاری ءِ بنکی لوٹ پیلو نہ کتگ اَنت۔ بلوچستان ءَ احوالکاری مدام سیاسی پارٹی ءُ ادارہانی جلسہ جلوس، بیان ءُ چست ءُ ایرانی رپورٹ جوڑ کنوک بوتگ۔ دنیا ءِ تہذیب داریں راج ءُ رعیت احوالکاری ءَ الس ءِ زندمان ءِ ترجمان لیکاں ءُ احوالکاری ءِ باروا گوشنت کہ اے پگر ءُ مارشتاں راست ءُ تچکیں راہشونائی۔ بلے بلوچستان ءَ احوالکاری الس ءِ فگر ءُ مارشتاں شموشکار ایں۔ آ گیشتر حاکم ءُ مگیمانی آسراتیانی دیمدار جوڑ بوتگ۔ گوں احوالکاری ءَ تعلقداریں مردم گوشنت کہ بلوچستان ءِ جاورانی نبیسگ پہ وتا گوں وتی جند ءِ دستاں چات ءِ کوچگ ایں۔ باز گوشی کہ استان ءِ ادارہ ترا مکن کناں کہ تو استان ءِ سیت ءَ ڈلگچار بکن ات ءُ راستیں راہ شموشتیں مہلوک ءِ جفاہاں جہان ءِ دیما درانگاز بکن ئے۔ باز گوشی کہ بلوچستان ءَ برجاہیں زوراکی ءِ شاہکور ءَ احوالکاری ءِ پیمیں نزوریں پڑ داشت نہ کن۔ ما جہان ءِ آدگہ ڈیھ ءُ دمگاں سرگوز بکنیں، وتی آپ بنداں نشتگیں کشوراں سیل بکنیں۔ ایران ءَ سردراہیں جنکے عکس ءُ کسانیں احوالے فرعون دروشمیں ایران ءِ ملاہیں راہشون ءِ اندام ءَ لرزگے چیر کن۔ ہندوستان ءَ گجرات استان ءَ کلانہیں زالیں شاعری ءِ لچہی ءِ احوالے دیما کہ تیوگیں استان ءَ جکسینی۔ اوگانستان ءَ شاہ دربرجاہ ءِ جنکیں نودربرے سنگ ءِ زمانگ ءَ زندگیں طالبان ءِ دیما وتی حق ءِ گپ ءَ جنت، ہمے عکس ءُ ویڈیو ءَ اقوام متحدہ دلگوش کن ءُ جہان طالبان ءِ جنکانی وانگ ءِ بندش ءَ ایر جننت۔ زوراک ءِ ایمان ءُ ظلم ءِ بیم داں ہما وہد ءَ پرتاثیریں کہ تو ئے الس وتی نوشی ءَ درشان نہ کن ئے۔ احوالکاری ءُ صحافت ءِ پڑ ءَ باید انت بلوچ ءِ راجدوست ءُ زبان دوست دلگوش بدینت۔ راستی ءِ شوہازگ ءَ ءُ درانگاز کنگ ءَ دیمروی کتگیں راجانی ٹیکنالوجی ءَ کمک بزوراں۔ بلوچ الس ءِ فگر ءُ مارشت ہماہاں کہ ریڈ انڈین ءِ بوتگاں، ہماہاں کہ کردانیاں۔ ءُ اے مارشت ہماہانیاں کہ پہ بے وسی در پہ در ءُ ہاک پہ سراں۔ پٹھان انت، سندھیاں۔ اے فگر ءُ مارشت بیداد سگوکیں درملکاں کپتگیں احوالکارانیاں، شاعرانیاں، ناول نبیسانیاں۔ بلوچ ڈیھ ءِ کلگ، کوچگ ءُ کوہ دامان ءُ جلگہاں آبادیں ءُ آزمان چاریں الس ءَ جان سلامت ءُ وانندگیں چاگردے راہچاریں۔ اگاں بلوچ ءِ جفاہاں، تکلیفاں احوالکارے پہ لبز، پہ عکس، پہ ویڈیو، پہ گشتانک جہان ءَ سر بہ کنت۔